وے سارے میݙی ڳالھ دھیان نال سݨو۔ ہر چوپ اچ ݙو ترے داݨے توں زیادہ بج نہیں لاوݨا۔ مہنگائی ٻہوں زیادہ ہے۔ سئیں چوہدری صاحب، ویسے ساکوں اڄ تئیں ہک ڳالھ دی سمجھ نہیں آئی۔ تساں واراں اتے اتنا زیادہ خرچ کریندے وے، ہل پھلا، پوٹھا، پاݨی، سپرے، لیکن جس ٹائم وہائی the time آندے، تساں ساݙے سر تھی ویندے وے۔ وئی او کوئی عورتاں آلی لیبر کوں 25، 30 ہزار ݙیو ہا چا، آ کے بہترین چوپے لا ونڄن ہا۔ ݙیکھ نکا، چوہدری سجاول پوری زندگی اچ کݙہیں خرچے کنے کائنی گھبراݨا۔ تے باقی رہ ڳئی ڳالھ تہاݙی ونگار دی۔ ݙیکھ ابو، ٹوٹل کی 10 توں 12 ایکڑ ہن میݙے واڑ۔ عورتاں زیادہ توں زیادہ 25 توں 30 ہزار روپے گھن ونڄن ہا۔ ہوندے کنے زیادہ میں تہاݙے اتے خرچ کر ݙتے می۔ وے نامرادو، تساں جو سارے حیران تھئے کھڑے وے۔ سویرے سویرے آپ اتھے آئے سے، سب توں پہلے بوتلاں چلن، ول کم شروع تھئے۔ بوتلاں؟ وے چوہدری صاحب، بوتل آکھو بوتل۔ ہک 1.5 لیٹر دی بوتل ہئی، اوہا تتی ٻڑکدی۔ او منشی! جی آکھاں چوہدری صاحب۔ وے توں گرم بوتل کیوں چایا ہویں؟ چوہدری صاحب، میں دکان آلے کوں آکھیا ہئی۔ اچھا۔ اوں آکھیا ساری رات لائٹ کائنی آئی، فریج بند پئی رہی ہے۔ ہک تاں دھی چودے لوڈ شیڈنگ سارے ملک دا ٻیڑا غرق کیتی ویندی ہے۔ وے چلو بوتل آلی ڳالھ دی چوک ٹال تاں تھی ڳئی ہے۔ اے ٹھڈے شربت دا کولر جو سویل دا چلدا پئے۔ یہ اوپر کلمہ لکھا ہے، صرف آپ نے ایک مرتبہ پڑھنا ہے اور ایک مرتبہ ہی شیئر کرنا ہے۔ خدا کی قسم، آپ کا ایک شیئر کا بٹن دبانے سے جتنے لوگ اسے آگے پڑھیں گے، اس کا ثواب آپ کو گھر بیٹھے صرف ایک بٹن دبانے سے ملے گا۔ آپ نے شیئر بھی لازمی کرنا ہے اور کمنٹ میں وہ دل شل پھول شول سارے بھیجنے ہیں کلمے کے لیے، مجھے نہیں۔ اے کݙے ویسی؟ او سئیں چوہدری صاحب، کیا شربت؟ 30 لیٹر دا تہاݙا کولر ہے، وچ ہک پا ڳڑ دا سٹے وے۔ نہ مٹھے پاݨی دا مزہ، نہ پھکے پاݨی دا مزہ۔ ہیندے کنے تاں چنڳا ہئی سئیں تساں سادہ پاݨی ٹھا رکھو ہا۔ وے نامرادو، میکوں پتہ ہے، میں تہاݙے اتے جتنا خرچہ کر ݙیواں، تساں کݙہیں میݙے تے راضی کائنا تھیسو۔ ہݨ تہاݙے واسطے سپیشل ڳڑ آلے چاولاں دا دیگڑا بݨویندا پیاں۔ سویر دا چوپے لیندے کھڑے ہیں، ہݨ ڳڑ آلے چاول۔ او سئیں چوہدری صاحب، سویر دا بکھے کھڑے ہیں، مہربانی کرو کوئی گوشت روٹی بݨوا گھنو۔ وے نکا، توں کوئی زیادہ ٻجھار نوی، ٻئے تیݙے نال لڳے نہیں کھڑے سے۔ وے توں چوہدری ہیں، بودا نہیں؟ سویرے نماز ویلے دا توں ساکوں چا ݙے آئیں، بغیر ناشتے دے اساں کم کریندے کھڑے ہیں۔ ہݨ اساں ڳڑ آلے چاول کھاسوں؟ بات تو صحیح ہے۔ او منشی، میں تیری کاوڑ کریساں، میکوں جھلیں۔ لڳدے تیکوں تیݙے پیو ماء تمیز نہیں سکھائی جو وݙیاں نال کیویں ٻولیندے۔ اے کم وی اڄ میکوں کرݨا پوسی۔ چوہدری صاحب چھوڑو پرے، کوئی فائدہ کائنی۔ غریب ٻال ہے شودا۔ او منشی چھوڑ اڄ میکوں۔ میں بدبخت کوں ݙساواں جو سردار سجاول کیڑھے کارتوس دا ناں ہے۔ آئے تے کھڑا کیوں ہئی؟ چوہدری صاحب زیادہ پوزے نہ مارو، رچھ بلائے ہݨ ولیا آسی۔ او بزدلا کھڑا کیوں ہئی؟ اڳاں ودھ۔ منشی چھوڑ۔ چوہدری صاحب چھوڑو پرے، کوئی فائدہ کائنی۔ منشی چھوڑ۔ چوہدری صاحب غریب ٻال تے ترس کھاؤ، چھوڑو پرے۔ او منشی چھوڑ، اڳلا پڄ جائے۔ ہیں؟ چوہدری صاحب کھڑے نہیں وے، تمیز تاں سکھائی ونڄو ہا، جاہلا۔